Oh. Alors, salam alaikum, maman. Wa alaikum assalam. Singe, mais je me suis. Maintenant, ça va bien pour le matin, le cabrio. Bachi, de chez Gufti, de Zivata, de Bachi. Ma beauty parlor qui me dit que malo. Mamie, de ce soir, ma beauty parlor. Oui, Bachi, de ma ho. Bachi, ça ne m'a dit. Ami, de ma ho. Bais, que ma ho, ma dit. Bachi, on va comme ça. Ha, Bachi, t'as pas le papa, ça va le quoi. Hello. Assalamu alaikum, Baba. Wa alaikum assalam. Singe, bachi. Baba jani, ta na khuzir de ziyat ha khafay ma kha. Ta tu zahabir no kum kha, Baba jani. Wale bachi. Baba ta siyo mein to para no zgal ne kichi mata kol ke. Oh, bachi, bachi to khub karu bar ke bas rupay ma zama ho na be karu bar shuru shuru. Baba jani sa su karu bar de. Bachi to khub karache na khara ho na mo peshlan abad ki kharsum. Yara Baba jani da rukh se lagay. Ha ni abhi bishta. Ha khabar rukh. Hello, assalamu alaikum, Nia Bibi. Wa alaikum assalam, Sange Luri. Nia Bibi, come on, come to me, Nia Wakana. Oui, bache, abasala, mublain, nishta, ya bachia. Nia Bibi, mobile, mublain, nidicha. Oui, Allah, the lady, rumatar kabache, the humrina, the walema, the waka, wachila, rasham. Nia Bibi, the whole harkal, which you believe, Zama. You call Lanari, Nia Bibi. بس نیا بی بی تنم تو خبرم وای الله دل دیر اومد در کسیا آد اخبار لیو زبادی بود اصلا خبر رو کنی کسر دی وای کالا هلو سلام علیکم دادا و علیکم السلام اشنگه میمیش بچی نیکا تا سو کم از کم ما تو فون کوی کنا با بچی اشی نمی خراب شه بینا او بالکل از نظر می کم شو بینی وای دا روح سلامه پرونو ما دلته له درې منجو میو بلجی والدی دا روح سلامه ما کله ورجه خولینی ګوره تا تاسو بیا ورجه نه نه بیا بس بیا به نه خورم بس پرامیس وکړه پرامیس پرامیس بچی پرامیس ما خانه واس ما حتی کی میا صاحب جب تک تم استعفا نہیں دو گے ہم یہاں سے جانے والے نہیں ہیں میاں صاحب اس نے سارا پیسہ بارمل میں رکھا ہے پہلے تمہیں پاکستان کا پیسہ لاؤں گا ابھی نظر سے نکلتی ہم یہ کہے ہیں ہم چاہتے ہیں کہ میرے بابا ذوالفقار علی بھٹو کی یہی خواہش تھی کہ غریب عوام کو روٹی کپڑا مکان دوں گی کل بھی بھٹو زندہ تھا آج بھی بھٹو زندہ ہے تم ایک بھٹو کو مارو کہ ہر گھر سے بھٹو نکلے گا تھینک یو کاپلی والا 24000 سے نواز چلی سارا 24000 سے حسو جاتا ہے بنجاب میں شور جانے ملائیں گے انشاءاللہ غاب جو ہے نہیں جلا بولا کریں گے جلا بنجاب میں زگر غالب ملائیں گے میڈیو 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 جلا تھینک یو گڑ بڑ لگے خدا سے بڑ بڑ لگے مشرف سنگ نے مشرف مشرف مجھے بہت خوشی ہو رہی ہے آپ لوگ کو کھیل لیا دنوں شہروں میں رہ منائیں گے اس میں آپ لوگ گیس ڈالو گے گرنیٹ ڈالو گے سرکاری خزانوں کو فائدہ ملے گا تھینک یو حکم ہے نغمی آواز نغمی آواز کلی بسنگار کرم تا دے اللہ راولی زان بدن نظار کرم خطا دے اللہ راولی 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 تا دے اللہ راولی کلی بسنگار کرم تا دے اللہ راولی پخانے ادا کرا شکلے ناز اسی پخلا ویم چی خطیری گی بغیلتا وقتوں نہ تیری گی کل چستا خواگیا دون رشی کل چسا خواگیا دون رشی آغا وقتو نا لگ ساڑ تیرے گی بغیل تا وقتو نا لگ آس مانت تا چیزا ما یاری نو وفاداری اللہ دی دینا ہم این پا ما سی واک ما یا رخ پلا محبوب اکڑا اینی مرگ دونا وقت نتیج دی خیر چل گیا آواز پلیار شروع کم چل گیا آواز لے خطرناک دا چل گیا پلیار ڈیجی سنگ آواز کی اچھا
کلنډه واچي او مخامخ ته باندې ولاړي. او باندې څنګه واسي؟ او کوم چې بیمار باندې نه ابي ماشه ټوګه کیسه والیه. او هغه پرامیچ کې نه سپینا تاسو کوم پرې پرامیچ نه. نرچلی نه په دابې چلی بو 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 او لاغه وا واس وا واس نه واس واچ کلا وا وی ما ما دزه سم او بتکا No end. Supa tiri. Chugule. Thank you.